استراتيجي لمعاتي إرترا أب متكل من رجعات معري تتكامنة عدلات تجاتات هاجر ننسو كف زيجا استسرت مهانو حلفنت من قصد ما نذهب تهاجرن حزبن زلاق معبالة بزوح ساقباب بطقمي موعال كم زخونه قوام وكيل إرترا ودو حبرات هاجرات أمباسادر قرماس مرم قليتهم أمباسادر قرما نزز قلت بعسران شمونتن عسران شعاتن حدار أب تاريجا بوليفيا أب استقانعي نمحدرا بحرياو تسقاتاتن اندستراونتن زملكت أخيبا منيسترات قجلة 77 يوم هلاو تفطراو تسقاتات أب ممحياش منبرو زيقاتات زهلو تراك الليل كم زيكونه انتخونا جن قنع محدرا أوتصرن من رقاقات معري تتكامنت كل تسلات حبرة سبن مسرتاو كم زخونه زتقاسي أمباسادر قرما إيرترا بزمدايز اتخطل بوليسيتات مدبات تقبارن زلوها تمكرون نمكفال دلوتي مخانا الرقاقيتهم أب إيرترا زلو سلامن بوليتيكا ورقاتن كمون كاب بلشونا ناس أزخونه أكايدان سحاب حقتات وفرن بسناي دليتن توفاينتن منقست تدرعو زاقيت 10 شوعات كوبانياتات عدنا نايستفل عليها هاقرات سحيب مهلاو بمحبار دما من قستي إرتراه كلتي وجنات بمعري أبزرب حلو شركنة ربحاتات كم زأمنن أبو استمر كوسن نتفتاتي كايد كم زلون بزرزرانة إيران محدرات فتاروي تسقاتات كبهالن كله ممعبال عام سبكو قصي قبان زبالي أمباسادر قرماس مرم ازخي ترقاقت ان مسققار تكنولوجي كي تخايدن تفتراو تسقاتات وطيوم أب لمعات كوعلو كم زي كوعلو بمملكات نزن من رقاقات من قستي إرترا أب أكاديمياون موياون تمرتي قزيف وفري يقبر مهلاو الرقاقيتهم فتسامو قدات إرترا أب السودان أتو إبراهيم إدريس بغلطة تحساس نساب منبر هاقراو بايتو السودان دكتور الفاتح عزدين تراخيبو كمستزاته كابتي بوتا زبطحن حبريتا ملكيتهم اب تركب زمدنا إرتران سودانن بتحيو زلو درجان اب استفلالي مدايات زقبور زلو متحققازاتنا ملكيتهم اب ززتيلو آتو إبراهيم اب منبر هاقراو بايتو السودان نت زمدنا مدنفع نزر زلو تقداسنت مقويسهم أبو منبر هاقراو بايتو السودان دكتور الفاتح عزدين بوغنو إيرترا استراتيجياوي تمحازان قربيت السودان بمخانا منغو خلتين هاقرات تبتحين زلو معبالتات بعتب كم زكاتاتو بمحبار بوغن هاقرو زاقيت تبتحين زلو زمدناتات نمحيالن نممعبالن هاقراو بايتو ترؤك عزز دلو مخانو الرقاقيتهم حدش ملكفتي HIV AIDS بمقتا سعميناتو ناب زيرو نموراد كايد صنحنا يمكل خالن غوسغواسن عمامات بزحيلن استودبن ملكع كاوصل بدرجه هاجر اب كتما بارنتو اب استخايده زخري اهغراوي معالتي AIDS مزاخر قريبهم حلافي جنفر منستر طعنا زواغاش باركا دكتور لؤول بانتا يرقا بزاس معقال منستر طعنا مس حزبن ناي سراح مشارختن بموهاد تمحلالف تحمامات مقوتصار بزاس سلاسلو زلو صعري ترئيو ايدس نان قلقله يمص مهلاو طايسو نزي تمزغيبو زل عاوت نمعقابن نمدنفعن استوها حاده سراح كحيل تلابيوم اب منستري طعنا وانا دايركتور حزباو طعنا دكتور عند برهان تسفاطين بوغنو ጉዳይ ጥዕና በሐፈሻው ጉዳይ መቆጣጠር HIV AIDS ድማ በፍላይ መሳገራዊ ልማዓታዊ መደባት አፍራይነትን ሰባው መሰል ዜጋታትን ዝተአሳሰር በመሆኑ ቀዳምነት ተዋሂቦ ይስራሐል ከም ዘሎ በመምልካት ተመዝጊቡ ዘሎ ለውጢ ንምብራኽ ንቕሓት ሕብረተሰብ ኣብ ምዕባይ ተወሳኺ ጻዕሪ ከም ዘድሊ አገንዚቦም ኣብ ሚኒስትሪ ጥዕና ዳይሬክተር መቆጣጠር ተመሓላለፍቲ ሕማማት ዶክተር አርአያ ብርሃነ በወገኑ ክሰላሰል ብዝጸንሐ ስራሓት ኣተባብዓ ውጽኢት ይምዝገብ እኳ እንተሎ እቲ ውጽኢት ግን ዘዛን ስለ ዘይኮነ ሓያል ጻዕሪ ከም ዝሓትት ብምጥቃስ ንግዳያት HIVን ነቲ ሕማም ዝተቓልዑን ኣካላት ሕብረተሰብ ብሓልዮ ትምሓዝ ኣብ ምግታእቲ ሕማም ዓብ ግደ ከም ዘለዎ ኣረድዮም ዋና ከያድ ስራሕ ምምሕዳር ዞባጋሽ ባርካ አቶ ዑመር መሐመድ ድማ ምምሕዳር ዞባ ኣብ ኩሎም ዝካየዱ ጥዕናዊ ንጥፈታት ክገብሮ ጸንሐ አበርክቶ ብዝለዓለ ከም ዝደፍኣሉ ኣረጋጊጾም ኣህጉራዊ መዓልቲ ኤድስ ኣብ ሃገርና ንመበል 21 ግዜ ኣብ ዓለም ድማ ንመበል 26 ግዜ እዩ ተዘኪሮም بسنكي مبلشاو አገልግሎት አቋሪጽ ዘሎ ፕሮጀክት ማይ በልዑበይ ያቃልቦ ተገይርሉ ብቁልጥፍ ክጽገን ደቀ ኣንስትዮ ዓዲ ሓቲተን ንሳተን የሪና ብዝሃቦ ሓበሬታ
ምውዳድ ናይቲ ፕሮጀክት ካብ ዝነበረን ሃልኪ ኣናጊፉ ብቐረባ ፅሬቱ ዝተሓለወ ማይ ክጥቀመ ሓጊዝዎን ምንባሩ ብምግላጽ ኣብዚ ግዜ እዚ ግን ብሰንኪ ምብልሻው ብዝባንን ካብ ዒላ ማይ ክወርዳ ተገዲደን ከም ዘለዋ ሓቢረን ንሳተን ኣስዒበን ቅድሚ ሕጂ እቲ ፕሮጀክት ኣብ ዝተበላሸወሉ ኮሚቴ ማይ ዓዲ ብዓቕማ ከተዕርዮ ከም ፀንሐት ብምጥቃስ እዚ ሕጂ ኣጋጢሙ ዘሎ ምብልሻው ግን ልዕሊ ዓቕማ ምዃኑ ክዕረ ስለ ዘይተኸኣለ ዝምልከቶ ኣካል ቆላሕታ ክገብረሉ ፀዊዐን እተን ደቂ ኣንስትዮ ኣብ መወዳእታ እቲ ፕሮጀክት ማይ ኣብ ማሕበራዊ ህይወተን ዘለዎ ኣበርክቶ ልዑል ስለ ዝኾነ ኣጋጢሙ ዘሎ ፀገም ንምፅጋን ነበርቲ ካብኦም ዝሕተት ከማልኡ ቁርባት ምዃኖም ኣረጋጊፀን ኣብ ንዞባ መጎሎ ተማሃሮ ጎኒ ጎኒ ኣካዳሚያዊ ትምህርቶም ኣብ ተመሓላለፍቲ ሕማማት ዘለዎም ኣፍልጦ ክብ ምባል ነብሶምን ሕብረተሰቦምን ክዕቅቡ ዝሕግዝ ኣስተምህሮ ተዋሂቦም ኣብቲ ብሰብ ሞያ ጥዕና ዝተዋሃበ ኣስተምህሮ ኣብቲ ንዞባ ሓላፊት ኣሃዱ ምቁፅፃር ተመሓላለፍቲ ሕማማት ሲስተር ኢየሩሳሌም ዘርኢት ኣብ ዝሃበቶ ሓበሬታ ኣገባባት ምትሕልላፍ ተመሓላለፍቲ ሕማማትን ክግበሩ ዝግብኦም ጥንቃቐታትን ምፍላጥ ንምቁፅፃሮም ኣብ ዝካየድ ፃዕሪ ልዑል ኣስተዋፅኦ ከም ዘለዎ ጠቂሳ ንቕሓት ተምሃሮ ኣብ ሕማማት ብሓፈሻ ተመሓላለፍቲ ሕማማት ድማ ብቐንዱ ምብራኽ ንዝካየዱ ጎስጓሳዊ ንጥፈታት ዝሕይል ሜላ ምዃኑ ኣረድያ ሓላፊ ኣሃዱ ማሕበራዊ ኣገልግሎት ኣብ ንዞባ መጎሎ ኣቶ ሳልሕ ታልከ ብወገኑ ኣብ መላእ ሕብረተሰብ ዝካየድ ዘለው ጎስጓሳትን ኣስተምህሮታትን ኣካል ናይቲ ጥዕና ዜጋታት ንምውሓስ ዝግበር ዘሎ ፃዕሪ ምዃኑ ብምሕባር ሕብረተሰብ ብሓፈሻ ተምሃሮን መንእስያትን ድማ ብፍላይ ብሰብ ሞያ ጥዕና ዝወሃቡ ምክርን መምርሕታትን ብግቡእ ክኽተሉን ኣብ ምቁፅፃር ተመሓላለፍቲ ሕማማት እጃሞም ከበርክቱን ከም ዝግባእ ኣስሚሩሎም